تاریخ گیست پچھیں سال ششمی ماہیں موزا سولہنی بن او مئی دوست کسائیں نیندف تھی گالاں بیشکاں گیری وفتو بھاویں تھرابا لکھ مبارک دیما عید مناگیں شاہر عیدو چانڈے بلاں تھئی یادی تاتاں سٹی جاپان سٹاں کھاؤترا پجوں ڈاکھاں مروشی اورا گفتہ ملک دروہیں اللہ مافیا داڈی والاڑ گرائیں فوادا یوٹی دائند سرسیر بیگوں شلکو رحمہ گورا پھولاک بلبل جیدوں مالک ننگاں لال مداشتن خنا خزاں کو دوستاں ہیر باٹلو مرگ وطنہ چھراگا لمبا ڈیہا لیکھو چینے بوٹی دستنیاں ریما مال شدینے مشے قربان باتاں شامی جوئیں روشے سجن ٹیکاں دیگوں دیکھاں لال شموشیں رندی گلا پھلا کو دوستاں بھاروں دائند سنبھال وقت اشکے ویل ہزاروں گیری گالوار دنیا دروگیں تندہ اڑا دے زیندن مکن دل رو ترکا گھندا بھلنے بے سوچے بی نیکھاں بالے کانی پھولو خوتر گندوں کھاؤں دوز شفانی تھاؤ یہ دیوائے چوک بوں بھتی شہراں سہریں آسی بلتو روکھے شفتہاراں تھرا تھئی ماتھا بازیں زیار کتگوں مشتو اتر سنٹاں دیما آڑت جتگوں بلو ایرگیں چیٹے نیکھاں ماتھے چکھاں گوتھا محنت بیتھا جیوان ڈاڈو ڈکھاں ہلکھے کوڑی گزراں پھڑتھو اشتو لالا کتا تھئی کار مزوری نشتو دروہیں سالا شاجماں چھماں لکھیں دیما وردے جرے تھو کو دیداں ڈالے نوامی سارو برے ماں خو محبت کیزی گردو جیل مزنے کلیک چھیر شیر یابوں جونی نیم ختمیں پھانٹک مالانی گوں اشکا دل بوں کیزی مولا بوجو کے بیار سجن گاروں فیضی کھسے کھونٹ بنائیں کھسے پندھاں دیریں ربے ہرگیں جھٹو نی کیا وقت گیریں یاری ڈکھاں لوٹھی او مئی روکھیں دیوا جاہے زالے کھنتی بھی گو آفن سیوا موتی گیری وزاں گفتی پورا شانہ تھو نواں پاسائی بیکھنے خوش جھیانہ شافتی بدی بستو کتگوں دار چھیاریں زیندہ کھڑ بھی دروگیں دودا کرز الگاریں دل دروہا تھو مئی مرگ نواں بے اشکے پھنڈوخ بازوں گنداں زیر سکاندے گوشا ڈکھی بیگیں مئی تیارے یستیں قوما شیرنی حاجی قادر بشکیں محبت یادی میں گو سٹ جوالاں بیتھا ملک خلیجہ پیشہ کردے سالاں سبزیں چھوڑا ادھیک مئی رنجاں گفتہ گڑافتی لوگا آت کا یارا پردے سشتہ پھلوے غربت زورو چنڈے ریشم تنگی منہ جہاں ٹنگ لائے تھا زور تھئی ویس ملنگی گھینس بلوکھیں دیتھاؤں گھینس بلوکھیں جنجے شہرہ تیاریں گوشتوں مند مناگاں لالمئی صحت بھاریں گوشتئی ترافتی پھجی ٹوراں پندھاں دیریں ملتاں تھاؤ مئی مشکولائے تھیمنا کھائدہ خلکاں گوشتوں مرگ سرابی ماکھوں رندی بیلی درائی نشتر واڈریں ومر مالک میلی رندی کھسو کل مئی دوستا گیروں ماوتی شوق جتگوں ڈکھاں حاضر پیروں دیرہ بنی مین تھئی نندگ جیداں مختہ مال چھروگوں ملکاں بیتھا ویراں نیو تھی لوگات کو نشتو چکھاں لیویں اللہ سوکھا کنتی آخر سجن میگیں عاشق کل بزرگوں تھو مئی لال فقیرے دیاں زارے چھنڈے نواں میں دینا زیرے آدھیک موجا بیتھا مرگے ٹوک دفانی لگوں گولی رازا چوک بوں نفت جڑانی دائیں حیرت جھٹیں موتی خوشی لازیں اشکے سیکل ساڑتیں مار ہوے جڑسا بازیں موتی ٹبر وزاں گوفتی لوگی کاراں تھو صرف لمبی گا بی جانا چیٹ سمارا سینگی لپے شیشہ یبرے چھردے جیگا زردیں ڈوبر ڈندی جکھوں سہنائی گا گوشاں جھاریاں جاں بلا ساہی رب گراؤں ڈکھاں قادر ٹالی گوشاں جھاریاں جاں بلا چھڑکوں والی تھر تو گردیں دیما پھوزا کنڈا روکھیں ڈے گولئی درشتے ماکھوں اول گنوکھیں لال تھی دوازدیں بنداں مانو شولا اشکے گوتھا دیدی ڈھونے بنفتی حقاں بشکے حرفت کاراں تھیاں ٹبر وکھاں دیاں مچے بالے کھائے کندی رکھاں کوڑی گھٹی سرکھے لوگا نند بھی دیوا دیما جرے وردے چھما بیٹ سریگا پتلییں رکھ لال تھی دتاں خشکیں گھنواں برسٹے بوجوں میں دے لولا سستیں دنیا ڈیہیاں جاں سجن گالاں کھشوں مرواں گریان وفساں مناں تھئی یادی پھشوں اشکے یرو شینے موتی دروہیں سالا شامی شوق گلیاں زرتو لائے تھا تالا چلو ہیل خدائی جونی روش چھیاروں خزاں گو شوقا ٹپوں سجن بے میاروں لال مناں بازیں ٹیکوں حاجی جعفر خانے فرما ساڑتیں سائے پہنال کوہیں جھیانے حالی پردے سانے ڈکھاں رب ندا تھی سونا لوگ گرائیں خزاں حیرت باتی
تھئی سیکل چکھا پھلیں ادا بابا زیندہ لوڈاں کھنگوں خزاں تھرا بش کی کعبہ آمین رب العالمین